وحويدي هوريال كأرسنال ما تهدي إسكي علم ويدو محو هاسيتي أو ويران إبريتشو كقانو ويدو دي وحوي وا وإساسا كقانو أرسنال وحوي وا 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 وحلو أرسنال شون مركا ميلو مسعنا ولبي أرسنال دي وحوي كلامو دي ودن بي مركا نوع عيالي هيدا وحوي دي عيارو في عانو لأوران كارو أرميل بيو سعودان أي سو بندقيين سيتي لكن أفرت عيالي دي ودن بي ساحتا وحال غوليو لابا غوليو حال غوليو وحاسكو صوبادي جرتشيني و خيرسنا إذا هذا نواب بختي وعاي يعني هبين كوا هبين هذا كوب حسنتان هبين هذا جيم يمكن هذا سيتي مانشستر إيو ليفربول با أنت بيجا ساك قبل سنة صح ما بحال كان سما أرسنال بقى عزون أما كلوب كل تيجي دونه وحوي كل حد يسوي مع سلاميني أما ليفربول بلو ريج سمع شاك هذا نيسا أما سيتي بلو ريج سمع شاك هذا نيسا إدو كنا أنت سامي حسن ما زين كوا كان نيسا سأسير سكوا قريبا ما يتعاون مرينا يوه أنا كمان ما تقال تاودي يعني كسر الواضح بنتي فلقين تعيارها يا سي بي اي تي في وانا جي عبد الفتاح عثمان وحل وذا سوي يا عيارتي اتكيد اللي جوك لما بحاي عده هريال كانجليز كقتل لنا يسيء هو جامن يسيء بري هند بيو حا استبتشي تبع يصدح النادي جوا وين انجليز ليفربول يا ارسنال يا مانشستر سيتي ولي بقى هو جانكا اي بري هند بكون لقاتي نادي جوك بدع كتي ارسنال او بري هند توصل جوا بدع كتي waa waawayn ingiriiska ka dhisan hadaba abdufataax oo marka dhanka leego ah taageera weyn oo arsenal ah war abdufataax maanta gali ka dambe hadii ilaahay yiraahdo waxa fuudaystir doona man city oo liba ittihaad la joogo oo imaraat ku soo yara burbursateen in geem baa dhacaya dhibac baa ku haysan gool baa laftigooda dee aada baa dhaliseen maxal eegay galabta marka ala taageernimo oo hadlin ee sida dhexdhexaadnimada taageernimada uu tagi doonaa oo saxwi ee horta naasir adiga iyo daawadeyaasha oo ku salaamay sida aynu shaqnay wax weeyo kulan xiiso leh oo u dhaxay laba kooxood oo ku hirdamay horyaalka premier league in hadii aynu eegno imika de xilliga maanta lagu jiro arsenal ciyaarihii dambadan de koox duulasa ayay ahayd galabta laakiin ciyaartu waxay ay tahay inuu aha in een de garoonka itihaad ee kooxda manchester city la joogo hadii naasro taariikhana inuu eegno de xilliyada dambe de arsenal wax weeye man city dhimka la ciyaarso waxba ma uulin laakiin sanadka taageerayaasha iyo xisuuq jeedka wada ha taageerayaasha iyo dad badan oo muxuu aha kubada ka falqooda waxay qabaan waa arsenal sanadkan sidoo hore ma hayo lagu soo hagaagin een horta sideedii kulan ee u dambeeyay ee waxa badisay dhamaan tartamada dhan ee lagu kulmay garoonkan itixaad kooxda man city badisay in sidoo kale wax weeye kulamadii premier league 12 sano ay arsenal laga soo bedelay laakiin kulankii xilli ciyaareedkan ay 3 dhibcood imaraat iska qaateen in kulankan markaa waa kulankii labaad ee sanadkan la ciyaaray waa lugti labaad ha itixaad baa lagu kulmaya labada kooxood waxa u diyaarsan yihiin inay halka wax weeye natiijo fiican kala tagaan oo qolo ka sadex horyaalka u muuqda een city arsenal markaan ugu dhortiisa ciyaar yahay ma oo kooxdan city da waxa haysta bedel dhankasta arsenal laakiin wax weeye waa kooxaha had iyo jeer waxa xinaya ku wada lacagna aan haysan een laakiin hadaan si guud u eegno kulanka wax la saadalinayo inuu horta noqdo kulan ciyaartaas ay barbaro badan tahay een City-na way badan kartaa maadaama ay garoonkooda ku sugan tahay. Laakiin City mushkilada ayay la taheysto imka dhaawacyo ayaa jira. Oo waxa ka maqan labada difaac ee Kyle Walker iyo John Stones labaduba maqay. Iyada laftooda waxa weeye qaar ba murug ku jira sida Akachi oo kale difaaca kale. Een Kevin De Bruyne wax leeyahay waa ciyaaraya laakiin waxa suurtagal ah in isaga laftiisu ayaan dhawato murq kaya wax kara noqday ha in wax in uu ciyaari kari waayo labada way jiri karaan een dhanka arsenal hadeen eegno waxa weeye saaka weyn ugu gino laga soo diray xulka in england ha deedna imika markii arteta maalinta dhawto interview ga bixinayay waxa uu sheegay inuu diyaar yahay isaga iyo martileeliba laakiin xalay warbaahinta ciyaaraha qaar baa soo qoriyay inaan kulankan aanu safan doonin marka xagga arsenal waa laga yaabaa in dee hawli ka soo gaadho adigu kulanka markan isku soo tuurtumno waa kulan xiiso leh natiijadiisana la sugayo laakiin dhinaca umaad dhacayna ma waxaad leedahay arsenal baa badisay oo badinaysa on rajeria inay badiso
بس واحد قبتها أرسنال وددي سديد يتبانك هيدي أول باء كوافكو أونايد ماركت يا إن وددي أول مرسينيو ما يدور كم يعني مسني طور كم حالة مسني هي أرسنال حضاني كلهم كحبدين إن هالك حلي بأحلى تكتو مركا إنا أفرد بعض النظيف كقاعدة ستي ستي أفرد بعض النظيف إنا كقاعدة ستي وعي مسني ها واحد نكو عي مسني هي إنتي مقرنا سيمك حتى نص الشدة عيارة حلقة صن قضي يجو إمك واحد كتير على بكوب كلية أرسنال جابيوك يدي ها لكن د ستي وعيارة أفرد كوب عيارة مركا سيدو هرنا ما هو يعني يهنو بدهم بده تيجي لفتيد. absolutely. ورجي حتى يحلي جنه ذي قاعدو. سو كأنشري. ليه ديك سعر تشري. ها. أيه كم قاعد. أيه كتجي. absolutely. وقعد دكان يكمل دهاين. سيفيار. مهرسيو. سيفيار. مركا وحوي إن أرسنال ده وحوي كل ما ده يدنبي مركا نوع عياله ده. وحوي ده يعرف يعانو لورن كروار ملبو صعدان. أي سو بندقين. سيفيار. سيت لكن أفرت عياله ده يدنبي صحتها. هل قوليو. لبو قوليو هل قوليو. وحاسكوا صبديا. مركا مرك هذا دين على جا يقو حوي والله ورنك هرا وارسلنا الحوي لما هو يرسل كره ست دوركم يسقي علينا سه. okay. إيه هذه أساسها مقلادهم. إيه أول بق هبين كي يدقوا أذك تهاي وحقوا يار ترتين لبسيس. ترتين ويو رأسنا إذا هذا وابختي ويا يعني. هبين كوا هبين نذكر بحصتان. هبين نذكر جيم كأذك سيتي ومانشستر إيو ليفربول. أنت بيجاك ساك قبل سين. سو سامع. marka caawa ma labada sigis bi taro arsenal ku ciyaar doonta mise thomas barte iyo wax soo raacin doonta rice mise saddexdaba gidaar buu dhisi doono bas buu beesha ku gooynaya ninki horta waxaan filayaa taqaana horta doorashadu ma ku ka adagtay dhexda marka la eego oo barte waan isaga laftiisoo difaacana ku fiican farsamo fiican leh kubadana xataa marka qashuuday een arsenal labriyahan torjino way wateeno baqtinimada ka saareen oo tii dhowr jeer buu meel aad kala baxay وأنا نن خبرة له وبهاش اللي فتذ مربك قار خبرة ده وبهانته وكبد ودي ستة مقرن صار يبقى سيس ماله كسعره وحوي وعجيب دي المركب أرض دورة شدة أرتي تما أنت لحديث وحوقة السجل فتيس ويكون يرد كان طنطا لكن أنا وحدي عن صوت دورة لها ونور لها ما تيا يرسل لها لحد وحنا كسر بلا بلا حريص يو تورشينا ما يفادي إن sababtoo ah baartimka ka dhaacay ka soo kacay hal ciyaar buu saftay inkastoo yar yar ka arsenal uu la ciyaaray wax weeye 90 daqiiqo laakiin hadana lagu ma qiimeyn karo marka waxay noqonaysaa arteta hadii maanta kulanka uu siirahdo cid ka soo bilow inuu jorjino soo doono doono yarays een hadii saaka maqnaado walaahi waa wax badan bay ku dhibto saaka wax weeye wax weeye weeriyahan aad u fiican waxa haddii daafci city soo guuri lahayd aya ayu ka haynaya wana kan waska ilaalinayaan laakiin hadii saaka meesha ka baxo waxa suurtagal ah inay demogaraansa ay isku hadlay nimanka isku hadlayn badan ay sameeyaan marka waxyaalaha kale imi kale leeyma taqana iska sportsman daawinayo wuxuu ka wuxuu faaqdayeen ciyaarta marka doorkan wuxuu yiri waxa jiri doonta iyaduna dhexda ugu wanaagsan ayaa doorkan soo bixi doona ma rais buu noqon doona mise rodri buu noqon doona marka badinta labadooda ayay ku xiran tahay ayay ku aaminaysaa marka labadan imika waxay leeyeen min shan gool min lix gool iyo min shan caawimood ayay kala leeyeen labadooda marka la eegona wax aad bay isku dhow yihiin ha laakiin kulli markastaba rodri wax way ciyaarayaan aad u fiican wax lagu leeyahay ma taqaanaa 356 kulan oo uu saftay qaranka iyo xulkaba qaranka iyo kooxdaba intuu ciyaariyo isagu lagama badin City waan ogeyno laba ciyaar kuma laba ciyaarad baa laga badiyay marka waxa weeyo daawayaasha City wada marka adigu nimanka hadda ma maqan waxyaalo badan ay labada kooxba ku sababi karaan si fiican okay ee hadisa ka waxa kan maqnaaday ya kala baxal oo lagu wareejin kara dhinaciisa wallahi horta ay tiro saadna ma aaminay inta badan haa tiro saadni horta ku xawa weyn ku ficiye way ما يفهم لكن ما آمنوا يسوع ما آمنوا تبعاً هي رئيس رئيس نفس مسوق اللي أنتوا نبان مالنا يا هل كهدي وسرع مسوق لي لكن هو حيو بدن تبع طقانا إنه أفريسيو تشيسوس يمرتليل هدي وسنا ديار نخدو وحقه هراك كعيار دون إن ترسل لفت يسوع ياريه تنبه هو أدبو فينا وصاد وران كرا أدو لكن أنا وحدي عن قياسه مكان سينك صدق ورك مكشيري يعني إن محوها ومقرانا يكلان كاس een hadana waxa suurtagal ah
إنه أمين ويو سوى حتى لو عيسى سوى سوى عيار سوى سوى قليو يا عيار سوى عيار تا عيار عرقة وحبضنا قفر لداء وحوية دي هورية الأرسنال ما تهدي إسكي علم ويدو محوها ستي وويران إبريتشوكا قانو ويدو دي وحوية وإساسا كاردو أرسنال وحوية وحلو وارسنال شون مركا ميلو مسوعنا ولبي لكن هدي كلان كا ما تنمكا سكاد عيان ريتشيدي دو بولكي وبولبي نقنص أوكي ليفربول نفتي قد واحد لي عيار يام بريتون يدو حلي دبعيتو بنام بأوسيه اللام بقى إنك استو برايتون تتشب حتى هاي ويتشب هلا يا وعد دي أي سقب صدام بقى سنو كلب حانا عدك تحي وار إن ليفربول لفت جيوت هتاي مكلا بدي نبر برايسان ليفربول واحد كان سويه اللي سئني هو جان كان لبرد بعوض النظيفة كو قبطه من صدح ما كيس قبطه طبعا وار مركا إدكو نتيجة كده يتحي ستان وإن عبادسان وستك عبادسان و ليفربول مركز لسه مرنتان، صح ما؟ سداوي ذا. هرت بيت بيجي سناسرو. هرت ليفربول إمي كده وين عارم حلو بقى في عنده. وين؟ نيك كلامنا وحوي ولبي نما يري ودي أيرا. وكبده ده عارف في عنده هاي. أيوه ها قرن خصوصا كشذي. كوحها هذه يشر بريت محكمته كوحها كوحها وين دي دبا. دبا دبا. دباها كقاطع. لكن ليفربول وكوحها أي وجر تينا كبدسو. صح. نحلي قلنا وليبا عادوا ما في أنا ما قرنا صاعين سيدي هرب بريتون ما برضو نهودي بلقك حاجة ها ما يفرق برضو بلقك حاجة هو سيدي هرب ما ليفربول نوا كوحة هذه يشهر يدو كوحة وين كبد الصا يدو اللي بعيدة كقاطة مرك هذا ليفربول وحوي بعدين طاي كولان كان إنه بعدين طون تو يدو سيدي حدا اللي بعاد عايز كقاطة طون تو لكن أكن بج أكن بادي بتحلا يا لكن أرسنال مش هذي هريان وردسو وينو غيران برا شكرا تطمن لي. أوكي. أركت هذا التاجر إني ماذا؟ ها. ما حقك تا. والله تيار التاجر أرسنال وأنا أروح. هي. ما يفايت. هي. ست إن أنا عيد الرعيم. هي. ده واحد كونك ستة. هي. ما شرتو. هي. لكن ده ما هو غيران. دي بضم بالله مريه. أرتيت ترى بحوي ودي كلامنا ومعلك يسيو وحن لي بيب كارديولو معلك يسيو. إن دي سجل هوستي سو أيوة تبرك حاجة كصاحة. سيف يا. مركها قلبت سجل في سو طارق تينو إمر بحالك اتحاد كبد يوم حواين. أوكي. معلن كيسي. لبق جيم أو هل سند به لبق شركة بديا. آه. أو تاريخ وين. أو سين سجل لبق ده هم يأوي. وكقاتل. لا يهدي أن صعد اليوم. أنا ودي هرتواني أخوش أقول تجار أرسنال وين. أي. كل واحد هذا كرعي ها كبدنا لقمات هكم كنا صاد يعني حقيقي لقمات هكم كل قصور تصين وشجنا وكنا عادك تد كبد كودنا حساد علي يعني إنه بربر وكل دمان كرو لكن تاجر إنه ده يدانو ما هم كده صادو لبا قول يحل أيه كل دمان دوت أرسنال ولا لبا قول ها سنة سنة مسنة إنه كعد وين هيو صدق يحل بين غول سايو ولبين الست بدنسو ها وي تسوين تشوي ما مالنا يا ما في لايو واه واه يصير تحت شو كتير وعمل ما يؤين عدنا ونحري سنة شو أرضه ورنا يا حد ما قرنا سايم كها عياري هذا ما ينقيم منه ست جول بدن ما يدلن أرسنال لح كلنا ودم بيجي وقح هذا جول سوق بدن دلست تاريخ صدم جول بكون دلست لكن بركل قائم كها مارش بين شو أبريل بين قليل صح ما ها بركل كجادو تي أنت عبتي نادي رشيقي هل جمرك قاعدوا وقولن كم يدان هانشري ما لنا هل سكسيم بقى هانشري تينو أول لا لا لو ريجشري ولا لو ريجشري ما كعو عيارتني لا مبى منه قنسا أما اللي في البول بقى لو ريجي سمع شق هذا نسا أما ستي بقى لو ريجي سمع شق هذا نسا إذا كنا أنت سمع حسن مدين كوا كان نسا سأصير سكوا قريبا ما يتعاون مرة أنا يوم أنا كم مرة ما تقارنا إن أرسنال مكا هذا يهدي قالوا سلا شكت ما كنا صح دواعي أيه. هرت هرين شري ولا وحيد بحويط دواع أيه كعب حشري لكن سنة كان دواع على الشجوع يا قبطها ما شرتو مركب واحد يلوك تيدو قبطتي يعني سنة كم محس باكر دجال سنة ستة ور ستة سنة كم حنوم ولا نبي تغنى كوب كينا أنا قاعدين ما يفاتي بحال كاسة ما أرسنال بقاعد زود أما كلوب كل تيجي دونه وحوي كل حد يسوي مع سلاميني وما تنتهي انت واحد كسوق بجبين نحب بنتي فلقين تعيارها وانا جي عبد الفتاح عثمان في امان الله. وفي اب وابلكيشن عصر يا وقع قبطر يا ذيغنا نماني ليت سيدا ساد سهل اي في سي بلاس حوالات تايت بانجي اف يا ذيغز جاسين تا وكسور تجرين عينا صومالي يا قيمه جوك صور الكرتيف وفي اب كلاس ودك
App Store-ka ama Play Store-ka. Waa fi isku xiraha qaran joogta iyo qurbo joogta.